اليوم نشوفوا la lecture diction. Lire un poème sur le voyage. أن تقرأ قصيدة عن السفر. Voyage. سفر. Voyage. Je voudrais faire des voyages. Aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. Mais je n'ai qu'une patinette et un petit cheval de bois. Le cheval a mauvaise tête, la patinette fuit sur moi. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. Si j'avais une bicyclette, j'irais dès le soleil levant, par les routes blanches et nettes, j'irais plus vite que le vent. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. Si j'avais une automobile, je roulerais au clair matin. Je roulerais de ville en ville jusqu'aux murailles de Pékin. نقراوها دابا حاليا بلا إيقاع. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. Mais je n'ai qu'une patinette et un petit cheval de bois. Le cheval a mauvaise tête, la patinette fuit sur moi. Si j'avais une bicyclette, j'irais dès le soleil levant, par les routes blanches et nettes, j'irais plus vite que le vent. Si j'avais une automobile, je roulerais au clair matin, je roulerais de ville en ville, jusqu'aux murailles de Pékin. نعاودوا هذا كلمة بكلمة بالنسبة للناس اللي عندهم صعوبة في القراءة باش يقدروا يحفظوها. Je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. Mais je n'ai qu'une patinette et un petit cheval de bois. Le cheval a mauvaise tête, la patinette fuit sous moi. Si j'avais une bicyclette, j'irais dès le soleil levant, par les routes blanches et nettes, j'irais plus vite que le vent. Si j'avais une automobile, je roulerais au clair matin. Je roulerais de ville en ville jusqu'aux murailles de Pékin. حاولوا نشرحوا دابا. Les voyages هما الأسفار. Je voudrais faire des voyages. كنت بغيت ندير أسفار. aller très vite نمشي بسرعة. aller très loin نمشي بعيد بزاف. Je voudrais كنت بغيت voir tous les rivages نشوف جميع الشواطئ. des mers بحورة que je ne connais point اللي ما كنعرفهمش كاع. mais je n'ai qu'une patinette ولكن ما عندي غير واحد السكوتر صغيور موتر صغيور et un petit cheval de bois وعندي واحد الحصان خشبي صغيور. Le cheval a mauvaise tête. الحصان عنده واحد الراس خايب.
La patinette fuit ce moi. وديك السكوترة كتهرب لي من تحتي. Si j'avais une bicyclette كون كانت عندي بيسكليت كنت غادي نمشي جيغي دير لو سولاي لوفون كنت غنمشي مع الفجر ملي كيطلع الشمس يعني حتى البلاصة دير ملي تطلع الشمس وانا كنتمشى باغ لي روت بلونشينيت في جميع الطرق البيضاء والهشة الرطبة جيغي بلي فيت كو لو فون نمشي نسرع من الريح. سي جافي اون اوتوموبيل كون كانت عندي سيارة جو رولغي او كلير ماتان نمشي في الصباح الصافي جو رولغي دو فيل اون فيل نسوق من مدينة لمدينة جوسكو ميغاي دو بكين حتى السور ديال بكين سور الصين العظيم سور الصين العظيم. شنو عندنا نشوفوا الاسئله ولا نعاودوا نقراوها؟ لا نشوفوا يمكن الاسئله اللي بغى يعاود يقراها يرجع شويه لهذيك باش يسمعها بالايقاع. Je découvre le poème. ياك observe l'image لاحظ الصوره اللي عندك تما. Que représente-t-elle؟ شنو كتمثلنا ديك الصوره اللي عندك؟ La muraille représente la muraille de Pékin. سور الصين العظيم معروف هذا السور الصين العظيم علاش بناوه خسروا فيه سنوات وسنوات واشتغلوا فيه السنين الاغلبيه ديالهم باش يبنيو داك السور الصين العظيم باش يحميهم من الغزوات ديال الاعداء ديال الجيوش. ولكن اغلبيه ديال الغزوات ما كانش كدوز من فوق السور انما كانوا كيعطيو رشوه للحراس وكيدوزوا من البيبان الحراس كانوا كيفتحوا لهم البيبان. داك الشيء علاش كانت واحد الحكمه كتقال انك قبل ما تبني الاسوار والحيوط خصك تبني الانسان. ان هما الصينيين بناو الاسوار ولكن ما بناوش داك الانسان الشخصيه ديالو انه ما يقبلش الرشوه انه ما يخونش بلادو انه. اذا هذه على الهامش باش تعرفوا شنو هو السور الصين العظيم ولاش دار. Quel est le titre du poème? Le titre du poème هو Voyage أسفار. Qui est l'auteur du poème؟ راه مكتوب لتحت سميتو Ernest Perrochon. Ernest باش تشوف لتحت ديال القصيدة عاد تلقاوها Perrochon. À ton avis في رأيك de quoi va parler le poème؟ هذه كتكون قبل ما تقرا القصيدة. أنا le poème va parler des voyages. Il va parler le poème va parler des voyages. تلاحظوا بأن va parler aller le verbe aller هذا le verbe parler parler ما مصرفش علاش لأنه جا من بعد واحد الفيرب مصرف. كنقولوا deux verbes qui se suivent le deuxième se met à l'infinitif. جوج أفعال اللي كيتابعوا الثاني فيهم ما كيتصرفش. ندوزو لتحت j'écoute et je comprends من بعد ما قرينا القصيدة. بعد نشوفوا الأسئلة. Que veut faire le poète؟ الشاعر شنو باغي يدير؟ Il voudrait voyager. Il voudrait بغا يسافر. الشاعر بغا يسافر. Où veut-il aller؟ فين باغي يمشي؟ باغي يمشي très loin. Très loin. يمشي بعيد كاع تيوصل لي ميراي دو بيكان. Pourquoi ne peut-il pas voyager؟ علاش ما يقدرش يسافر؟ ما يقدرش يسافر لأن ما عندوش le moyen de transport. Il n'a pas le moyen de transport. ما عندوش وسيلة النقل المناسبة. Quels sont les moyens de transport cités؟ شنو هما هادوك وسائل النقل اللي تذكرت في النص؟ تذكرت لا بيسيكليت والأوتوموبيل الباتينات راه وسيلة النقل السكوتر الصغير. وربما هو كيقصد الباتينات هذيك الزلايقة ديك اللي عندها الروايد عندها جوج روايد اللي كيزلقوا بها الدراري. Où irait-il à bicyclette؟ فين باغي يمشي ببوشكليت وفين باغي يمشي بالسيارة. à bicyclette il irait par les routes bicyclette باغي يمشي par les routes blanches الطرق البيضاء. en voiture en automobile باغي يمشي باغي يرولي حتى ميراي دو بكين Pékin. À quel moment prendrait-il la route؟ فوقاش عايش الطريق؟ راه شفنا
le soleil, le vent. ملي غيفجر الحال ملي تبدا تطلع الشمس. ولا au clair du matin. في الصفاوة ديال الصباح يعني بحال كي يطلع النهار. هنا ندرسو le poème. Combien de strophes compose le poème? شنو لي strophes في لي poèmes الاخرين؟ شحال من strophes اللي كيتكون منها النص؟ قلنا هي الفقرة الشعرية. لي strophes هما الفقرات الشعرية. رجعوا للنص القصيدة، رجعوا ليها باش تأكدوا. إذا combien de strophes هي الفقرات الشعرية. ها وحدة، ها جوج، ها ثلاثة، وها أربعة. إذا كاينة 4 strophes. غنجاوبو هنا باش منبعدوش. إذا كاينة في السؤال 11 كاينة 4 strophes. 4 ديال الفقرات الشعرية. 12. سؤال 12 اش كيقول؟ سؤال 12 كيقول لك دو كومبيان دو فيغ، شحال من بيت كتشكل منه كل قصيدة. دو كومبيان دو فيغ كونستيتيي شاك ستروف. شاك ستروف شحال فيها من بيت شعري؟ كاينة 4 فيغ في كل ستروف، كاينة فيها 4 فيغ. كاين 4 الأبيات شعرية في كل فقرة، كل فقرة شعرية. سؤال 13 اش كيقول؟ Par quoi commencent les strophes 3 et 4? Les strophes. La strophe 1, la strophe 2, la strophe 3, la strophe 4. باش كتبدا؟ قالك par quoi commence la strophe 3 et la strophe 4? Commence par si j'avais. يكون كان عندي si j'avais. كون كان عندي كون درت وكون درت وكون درت. السؤال 14 اش كيقول؟ Quelles sont les rimes de la troisième strophe? شنو هي داك الراوي ولا ديك الكلمه اللي ديك النغمه اللي كيكمل بها لا ستروف 3؟ لا ستروف 3 هي هذه. باش كتريمي؟ هنا سيكليت نت، هنا لو فون فون. اذا كاين دو ريم. بيسيكليت ات مع ات هاد الاولى مع ات الثانيه نت مثلا، ولا ات. والاخرى هذه وحده، والاخرى لو فون مع فون مع فون. شو اسمع النغمة؟ avait une bicyclette هنا par les routes blanches et nettes. نفس النغمة. هنا le soleil le vent، هنا que le vent، يعني نفسها. السؤال 14 هنا قالك j'enrichis mon lexique orné المعجم ديالي. لو ريفاج قلنا هو الشاطئ، لا كوت الساحل ولا الشاطئ. باتينيت تروتينيت، تروتينيت هي ديك الزلايقة. fuir هي تهرب، fuir le verbe s'enfuir. s'échapper تهرب، partir vite تمشي بالزربة. muraille هو mur très haut، هو واحد السور عالي بزاف. بكين هي لا كابيتال دو لا شين، هي العاصمة ديال الصين. ندوزو ل 15 شنو كيقولوا لنا؟ جو دي بيان لو بويم، نقرا مزيان القصيدة. هنا التقنيات باش انا نكون كنقراها مزيان. سي توقف، جا في هذا ديكوباج سيلابيك، تقطيع ديال المقاطع الصوتية. جافي شنو هي هادي؟ لا ليزون. j'avais une bicyclette. j'avais une bicyclette. j'irai dès le soleil le vent. هنا مارك لي بوز، يعني وقف دير دوك الوقفات. je voudrais faire des voyages, aller très vite, aller très loin. Je voudrais voir tous les rivages des mers que je ne connais point. إذن هادو هما لي بوز كنوقف دوك العارضات اللي عندي لي en respectant les liaisons، دوك الربط et les enchaînements. ثاني الربط. Si j'avais une automobile، une enchaînement. Si je roulais au clair matin, je roulerais au clair matin. Je roulerais de ville en ville jusqu'aux murailles de Pékin. ما بقاتش تبان لكم، نعاودوها. Si j'avais une automobile, je roulerais au clair matin. Je roulerais de ville en ville
ville, ville en ville. Ville en ville, jusqu'au mirail de Pékin. Et dan intihar. Ik